منی بیماری ءَ باز مردماں را سک تکلیف و شک ءِ توکا دور داتا، مریض کتا۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہ ءَ وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے، چیزے روچ ءَ ساری بلوچی زبان ءِ مزن نامیں گشندہ و ازمکار واجہ منیر عطا ءَ یک ویڈیو سوشل میڈیا شنگ و تالان کتگ۔ واجہ وتی نادراہی ءَ چہ پریشان و بلوچ راج ءَ چہ کمک ءِ جار ءَ کنگ ءَ ات۔ بلے اپسوز انت کہ واجہ ءِ دگہ یک ویڈیو مرچی سوشل میڈیا شنگ انت کہ منا چیزی مردم ہمے الزام ءَ جنگ ءَ انت کہ من بیمار نہ بوتگاں، بلے من پہ زر ءَ آ ویڈیو جوڑ کتگ۔ اگاں شما منی مدد ءَ کت نہ کن ئے، کم سے کم منی سرا الزام مہ جن ات۔ واجہ دگہ چی گوشیت، بیائے چارن اے ویڈیو ءَ۔ آئی ءَ چہ پیسر مئے چینل ءَ سبسکرائب بکن ئے، ویڈیو لائک و شیئر بکن ئے۔ سلامت باتے۔ السلام علیکم منی واجہ و دوستاں، من منیر عطا وتی راج ءِ دیما چند گپ جنگ لوٹگا ایں۔ گپ چو اے وڑا ہاں، منی بیماری ءَ باز مردماں را سک تکلیف و شک ءِ توکا دور داتا، مریض کتا۔ ما اسپتال ءَ کراچی ءَ اسپتال ءِ تھتانی سرا موت ءِ کش ءَ ما وپتگوں۔ وعدہ ءَ منا یار، منی سرا پون اتکا کہ تو زر ءِ واسطہ ناٹک کنگا ئے۔ ٹھیک ہے۔ چوداں چہ پد ما پدا واجہ ادا اتکگوں، زارے ما یار مریض اوں، کم چو کم دنیا در میں آئی بھی ہو۔ ہر من ہمدے چند مردم پدا ادا شر کتا کہ ای وچا کر رگا، ای وہی بیمار جد نہیں۔ اڑے واجہ، تو کراچی اگہ شت نہ کنے، کرائے بازیں، ڈاکٹر جست کت نہ کنے، تو بیا افسر مین روڈ سرا ڈاکٹر شداد ءَ جست کن، بگو منیر عطا روچ یک سوچنی قیمت والا جتا تا 10، 15 روچ نہ جتا، یا گو نہ جتا نا، منا بلوچی ہمیں نالت اڑے۔ ارے ظالم یار، یک کسی بیا میڈیکل ہم قوم ءِ دیما تالان کن۔ ارے تو چی منا بے عزت کت کنے یار؟ چی تو من داتا؟ تو بگو، تو من چی داتا؟ برو منی اکاؤنٹ ءَ چیک، اگہ تو من لک کلدار داتا، منی جان آرام بہ باتا۔ برو، برو چیک کا اکاؤنٹ ءَ۔ بیک دور نہیں۔ اگہ من دروگ بدگ، من بلوچی ہوں، زر ءِ واسطہ وادیں وتی ایمان نہ دیں۔ ارے، بیک کو دور نہیں، بوکل بیک منیجر اس کا تو کل لگائے۔ اکاؤنٹ ءَ برو منی چیک کن، بلے تو من لکھ روپی داتا۔ گڑا من قوم ءِ دیما شر کنے، ہرچی کنے، من منظور من بیکا۔ بالکل من بیمار نہ، گڑا جھوٹا ہوں۔ چند جھوٹائیں گپے جنگ و قوم ءَ وتی بدنام کنگ دگرے گا۔ بلوچی تی بلوچ نبی یار، ما زانتکارے نہ، ما یا غریبی چکے ہوں، بلے اے وڑ نہ یار۔ یکی گوشی کہ انور غلام آ وتی ہما کلب ءِ نیمگا سنگتانی 30 لکھ داتا۔ اڑے یار، منا و انور غلام ءَ چیا ناراض کن، منی استاد یار، چی گپا یار؟ انور غلامی من لک منت ءَ گری کہ منی ٹیمبا بیماری حالی معلوم بوتا، منا شپا فون کتا، وتی قیمتی وقتی ضائع کتا، گھنٹے ءَ بزگا گوں من گپ جتا گوں۔ وہدے من پدا ڈن ءَ درتکو، سنگی آڑتگو، ما گوشتا کہ استاد ءَ مرچی منا فون کو، ما پچو تا گل بوتگو، روزگاریں مرچی ما تا گل وعدہ ایں۔ منی گپ سر بہ باتاں، انور غلام منی استاد ایں، آئی ءَ گوں سنگت ءَ گرمیں گواتے اللہ پاک تک بشان ملگات۔ چی پچی یار، چی زر ما لوٹتا یار؟ شما کائے منا بدنام کنے کہ منیرا پلان جزگ۔ بنا استاد چہ زر کنے یار؟ شما ہمے اداکار بوتگاں، ہمے بوتگاں، بے گردہ مریض بوتگاں، وجہ میدہ مریض بوتگاں، ہمے شما قوما شما زرتگاں یار۔ بلے مرچی من افسوس ایں کہ آہاں بلوچی ءِ واسطہ کار کتا۔ آ بلوچ بوتگاں، شما آناں ہمیچو عزت داتا، بلوچ بوتگاں، بلے مرچی من زانی یار، ما انگریزی فلم بنائیتا، پشتو ما بنائیتا۔ وہدے من شرم کہ من بزاں بلوچے نہ بوتوں یار۔ وہدے منا افسوس منا یار، اے چی یا تجنا شما بتے خدا مردوار جھوٹا یار، زاما مردوار جانے یار۔ دات نہ کنے مکا یار، ما پیرا مردے مر دست ڈال کی برو میرے کاوٹا چیک کن بری۔ تو ای زما جنگا برو۔ چی یا یار؟ مفت خدا مردوارا چی کپ فلم دنیا یار، خدای بلائی ہستے، اللہ ہستے، ما بیمار نہ ہوں۔ وعدہ منا قسم مر ینو۔ ما اگر بتی انو دوبارہ پیشی ارے گولی منی کٹی سچنی منی کٹی نا۔ انگا تک منی بنجاہ سر دو پاس بستا بائے کری بتائی کر بیگ نہ لوٹی یار۔ چی یار؟ اللہ برزا ہستے۔